بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم. ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما ويتربص بكم الدوائر عليهم دائرة السوء والله سميع عليم. ومن الأعراب من يؤمن بالله واليوم الآخر ويتخذ ما ينفق قربات عند الله وصلوات الرسول ألا إنها قربة لهم سيدخلهم الله في رحمته إن الله غفور رحيم. السابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. وممن حولكم من الأعراب منافقون ومن أهل المدينة مردوا على النفاق لا تعلمهم نحن نعلمهم سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم. وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. قال الله تبارك وتعالى الأعراب سكان البادية بلو يفسر لنا زلانوش بلوم يفسروا علو المهم البدو ككتما وطابلو يطرا አካባቢ የሚኖሩ ሰዎች ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አሸዱ ኩፍራን ከክደት በኩል በጣም የበረቱ ናቸው። ወኒፋቀን ከአመጽና ከማስመሰል በኩልም በጣም የበረቱ ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል። وأجدروا يتقبناتشو ألا يعلموا بالما وقاتشو حدود ما أنزل الله على رسوله بملاك تنياولا الله يوردون شرائع حققاتوش بالما وق بتام يتقبناتشو على الله سبحانه وتعالى. والله الله عليم أواكنا حكيم تبابنيان دمي قبا فراج جيتانا لازم قدين نزل سوش من أهل العلم ومن أهل التقى يراك يالو سلهونو جفاءنا كسوى اللباتشيو. ومن الأعراب هنم كأعراب وشالو على الله سبحانه وتعالى خبر مقدم من يتخذ ميز ميادرك ما ينفقوا ميقلبون وچ ميارغون زكام هنا لمساهمة المسلمين مياوطاون وچ ميزال على الله سبحانه وتعالى مغرما ادا ارغو ميزوال دي مغرم ማለት እዳ ኑሮበት ወደ አላህ ያቀርበኛል ብሎ በእخلاص ሳይሆን ጫና አርጎ የሚያየው አለ። ويتربص بكم الدوائر بكم المخاطبون المؤمنون በእናንተ ደግሞ ክፉ ዘዋሪቶችን የሚጠባበቅ አለ። እነዚህ ሙእሚኖችን መሳኢቡ الدهر መሳኢቡ الدنيا አጋጥሟቸው ሁለቀን የናንጡ ከሚሉን ባለቁ ብሎ ይሄን የሚጠብቅ አለ በእናንተ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala።
ዳኢረቱ ሰው በእናንተ ላይ ሳይሆን ያለችው عليهم ዳኢረቱ ሰው መጥፎ ዘዋሪ በእነሱ ትሆንባቸውና ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ጁምላው عليهم خبر مقدم ነው ዳኢረቱ مبتدا مؤخر والجمله خبريانات ያሏሉ لفظا ومعنى هاي خبريه لفظا انشائيه معنى كلهم محتمل ነው دينا من قراءه شباب في الموضعين بفتح السين ነው السنه የሚያረጅሁትም امام وشيخ المفسرين سوء بلو ميقرم من وراء هنا وفي الفتح احراجه يهنياو ነው ይላል والله الله سميع عليم አዋቂና ሰሚ የሆነ ጌታ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል አንድ እንዳልሆነም ሲናገር ومن الاعراب ከአራቦች አለ من يؤمن بالله باللهና واليوم الاخر በመጨረሻ ቀን የሚያምኑም አሉባቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ቢያንሱ ويتخذ የሚያረግ የሚይዛለ ማዩንፊቁ ወጪ የሚያወጣውን የሚቀልበውን ቀለብ ቁርባቲን عند الله الله ዘንድ ያቃርቡኛል ብሎ በእخلاص ኢንፋቅ የሚያደርግም ከአዕራቦች ይገኝባቸዋል وصلوات الرسول وده رسول عليه الصلاة والسلام دعاء وچم መዳረሻ አርጎ የሚይዛል ቀለቡ እንግዲህ ዘካ ሲሰጥ ሙሳሃማ ለሙስሊሚንም ሲጠየቅ ያንን የሚያወጣውን ወጭ አላህ ዘንድ ያቃርበኛል ቃረቡበታለሁ ثواب الاخره ያገኝበታለሁ ብሎ የሚሰጥም አለ በዛ ሻገር አላህ ዘንድ ከማቃረቡና አላህ ዘንድ መቅቡል ከመሆኑ ثواب ከማገኘትም ጋር ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓ እንዲያረጉልኝ استغفار እንዲያረጉልኝ ሰበብ ይሆነኛል ብሎ በእخلاص የሚሰጥም አለባቸው ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ ተخذ تنصيب مفعولين لذا كانوا ያልነው بمعنى صير ከሆነ تنصيب مفعولين እንደዚህ ያዘ ለማለት ከሆነ አንድ ብቻ ነው የምትነስቡ ስለዚህ አሁን من يتخذ هو الفاعل ما ينفق كما مفعول اول تبالال ينفق صلتها قربات منصوب كان مفعول ثاني هنا يقربة جمع وجمع المؤنث السالم بكسرة تنصب ونيابة عن الفتحة من أبواب النيابة سلوان سلزه وصلوات معطوف على قربات معناه እንግዲህ እንደዛ ነው እናረጋው ሸይኽም ያመጣሉ እሳቸው እንግዲህ ባይሆን የሚቀደሩት ነገር ይኖራል ሶላዋት ማለት እንግዲህ የሶላት ጀምዕ ነው አስሉዋዊ ስለሆነ ሲጀመዕ እንግዲህ ወደ አስሉ ይመለሳል ዱዓዋት ማለት ነው الصلاه معناها لغه ምንድነው ነው ምን الدعاء على አዋጅ ብለው የሚፈስሩ አሉ እንግዲህ አዳተ التنبيه ናት انتبهوا واستمعوا لما يقال لكم انها الصلاه ማን ጃ ወደ ማን ተመለስ ሁለት ነገሮች ተዘክረዋል ነፈቃ ተዘክሯል ሰለዋት الرسولም ተዘክሯል ስለዚህ انها ለምትለው ضمير የሚቀርበውን ካየን صلوات الرسول ማለት ነው አላ انها اي صلوات الرسول له رسول استغفار دعاء ማድረጋቸው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለነሱ ቁርበቱ لهم ወደ ጌታ ወደ አላህ ታቃርባቸዋለይ አላ انها اي نفقه في سبيل الله الله ዘንድ እንቃረባለን ثواب እናገኛለን ብለው የሚሰጧት ነፈቃ ቁርበቱ لهم ናት እንግዲህ አስሉ ተሐዱሱ كلامه في النفقه في سبيل الله ነው ካል እናን ወደ ማን እንመልሳለን ወደ ነፈቃ እንመልሳለን አይ ወደ ቀሪቡ ነው የሚመለሰው ካል ወደ ሶላዋት እንመልሳለን وكلا المعنيين صحيح
سيدخلهم الله سيسقباتشو አይቀርም في رحمته ዝነቱ ውስጥ إن الله غفور مارنا رحيم አዛኝ ሩህሩህ ስለሆነ ወንጀላቸውን ሰጥሮ አዝኖ ዝነቱ ውስጥ ያስገባቸዋል በማለት አላሁ Subhanahu Wa Ta'ala ወዕዱን ቃል ተስፋውን ይነግራቸዋል ይገባላቸዋል والسابقون ቀዳሚዎች ይላል አላሁ Subhanahu Wa Ta'ala الأولون የመጀመሪያዎቹ ቀዳሚዎች ሲፈትና መውሱፍ ነው የምናደርገው ያሸባ سابقون مبتدا الأولون مبتداና خبركم ያደርጋሉ እንደዛም የሚያርባሉ እዛ ይመጣልን ይሆናል ان شاء الله في الواقعه والسابقون السابقون فسروا لنا لك في القواعد الحسان የሚያስታውስ ካል سعيد من ولو فسروا على شباب السابقون والسابقون السابقون ذو يጨርሱታል طيب زالي እንግዲህ والسابقون السابقون توكير ነው ምንለው ከዛ ላይ اولئك المقربون من ካረግ خبر ታረግ والسابقون مبتدا السابقون الثاني توكيد እዚህም ላይ والسابقون ቀዳሚዎች الأولون መጀመሪያ ወደ እስልምና የቀደሙ ሲፈት ስናረገው من المهاجرين አገራቸውን ትተው ከተሰደቱ ሷሃቦችም ቢሆን والانصار قراءتنا እንግዲህ ቢልጀር ነው المهاجرين ባለው ነው የሚታጠፈው ከአንሷሮችም ቢሆን እንግዲህ ከሁለቱም ምን አሉ እየተባለ ነው السابقون الأولون አሉ قراء እንግዲህ والانصارين በማን ካጠፍ በሙሃጅሪን ካጠፍ قراءتنا እሱ ነው ሌላ ማላበቃው قراءው ይሄው ነው خفض الراء ነው ይላሉ ابن جرير رحمه الله ሌላ አንሳርን በረፈዕ የሚቀራል السابقون الأولون من المهاجرين نعم والأنصار بما اللي عطفوا السابقون بالاو عطفوا الأنصار من الوسط لا يقبوا معطوفنا معطوف عليكم ምንድነው የሚሆነው غيرين متخالفين ነው የሚሆኑት እና እንደዛ የሚቀራሉ ይሄንን ሰውየው ትንሽ قراءውን ነካ ያደርጋሉ والانصار خفض ነው متحتم ይላል ከአንሷሮችም ቢሆን والذين نزا ይሄ لابد معطوف على السابقون اتبعوهم እነሱን የተከተሉ ሙሃጅሮችንና አንሷሮችን የተከተሉ بإحسان በበጎ በመልካም የተከተሉ እንግዲህ هذا يعم كل من يأتي إلى يوم القيامة بشرط أن يتبعها بإحسان خبروا رضي الله عنهم كالنسو يتجنن الله ودولاچوا ورضوا عنه النسم كسو ودوالك الله وأعد لهم للنسو دقصولاچوا عزغاجتولاچوا جناتين جنتوچين عزغاجتولاچوا على الله سبحانه وتعالى تجري تحتها الأنهار كذات جنات قصورዎችና ዛፎች ስር አራት ጅረቶች የሚፈሱባት የሆነችን ጀነት አዘጋጅቶላቸዋል هذه الآية من يلچም አሉ ለምን የለችም تفننا في التعبير ሌላ ቦታ ላይ እንግዲህ ምንድነው የሚለው ተጅሪ ብሎ من تحتها الأنهار እዚህ ላይ ደግሞ ተጅሪ تحتها الأنهار خالدين فيها أبدا እነዛ ጀናቶች ውስጥ ዘላለም ነዋሪዎች ሲሆኑ ذلك الفوز ማገኘት ማለት ያህ ነው العظيم የላቀ ከባድ የሆነ መገጠምና ማገኘት እነዛን ጀናቶች ማገኘት ነው በማለት አላሁ Subhanahu Wa Ta'ala ሷሃቦችን من المهاجرين والأنصار تزكية أرجو من እንዳዘጋጀላቸው ይናገራል እንግዲህ هؤلاء القوم زكاهم ربهم بسبب ما قاموا من الأعمال الصالحة ذكروا لكم السابقون الأولون
እንግዲህ ወደ እስልምና ሲጠሩ ቀድመው አቤት ብለው ወደ እስልምና የቀደሙ من المهاجرينም ይሁኑ من الانصارም ይሁኑ ሌላ ደግሞ እነሱን ፈለግም ሳያመነቱ በመልካም የተከተሉ አላህ ከነሱ ወዷል እነሱም ወደዋል አምሳያ የሌላት ጀነት አዘጋጅቶላቸዋል እዛ ይገባሉ ከዛ በኋላ መጥቶ እንግዲህ ስለ ሱሐቦች ስለ ሙእሚኖች የሚናገር لا يضر الا نفسه الله سبحانه وتعالى ተዝኪያ ያደረጋቸው ያሸባብ ብዙ አያት ከዛ በኋላ መጥቶ እነሱን መተናኮል ራስን ምን ማድረግ ነው ለጥፋት ከመዳረግ አሻገር ሌላ የሚያመጣው ነገር የለም علينا ان نحذر حول الصحابه ምላሳችንን መጠበቅ ሲዘለፉም ከተሰማ لا تسكت دافع عنهم الله مدافع አድርጎላቸዋል እኮ አንተ ሙዳፋ ብታረግም ባታረግም لا تعمل شيئا لكن واجبه እንደዛ ነው طيب ስለዚህ እነማን ናቸው ተዓይኑ ላይ አሳቢቁን الأولون ይለያያሉ እንግዲህ አቋሎቹ ሙተቃሪቦች ናቸው ብለው የሚያልፋሉ የሚያረጅሁም ይኖራል አሳቢቁን الأولون በይዓተ الرضوان ሙባይዓ ያረጉ ናቸው የሚሉ ሙፈሲሮች አሉ ቢያ ሸባብ በይዓተ الرضوان ያረጉ ሰዎች ቁጥር ተዘክሯል في الصحيح ያለ ነው ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳት አይገቡም ብለዋል እነሱ እሳት እኮ አይገቡም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንባያ تحت الشجره ነፍስ ውስጥ እሳት የሚገባ የላቸውም አሉ الحديث في مسلم وغيرها سالفنا 1400 1500 ናቸው ያሉ አሉ ጀምዑንም እዛው ላይ ያሳልፈናል አስሐቡ በይዓት الرضوان ናቸው እንግዲህ ሄዶ ይሄ ቀውል የሻዕቢ ቀውል ነው የሚባለው አሚር ኢብኑ ሸራሂል الشعبي ታቢዒ المعروف የሳቸው አባባል ነው ይላሉ ሌሎች السابقون الأولون ማለት من صلى القبلتين ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሂጅራ እንደሄዱ ያሸባብ ያልበራ ኢብኑ አዚብ ሐዲስ አለ في الصحيح 16 ወይ 17 ወር ወደ የተሰገርን ይላል ወደ ቤተል መቅዲስ ከዛ በኋላ فولي وجهك شطر المسجد الحرام قد نرى كما ذكرنا في التفسير السوس يورد وده منزورو وده كعبة زور ስለዚህ እነዚህን ሁለቱን ቂብላ የሰገዱ ሰዎች السابقون الأولون ማለት نعم እነሱ ናቸው وهذا قول الأكثر حتى من الصحابة أبو موسى الأشعري የሳቸው አባባል ነው ይባላል ከታቢዒዎችም የነ መሐመድ ኢብኑ ሲሪን የተለያዩ አባባሎች ነው ብለው من صلى القبلتين ሚለውን قول الأكثر ስለሆነ እናረጅሐለን የሚለው አሉ من الائمه ሁሉንም ያካትታል የሚሉም አሉ ስለዚህ እነዚህ እንደ አይነት ፈضل አላቸው وممن حولكم ከናንተ ዙሪያ ካሉ ሰዎች ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من الأعراب من سكان البادية كقطر نواريوች ሙናፊቆች አሉ አለ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ አህለ النفاق መዲና ውስጥ ብቻ አይደለም ያሉት ዙሪያችሁን በመዲና ዙሪያ ካሉ አዕራቦችም ሙናፊቆች አሉ ومن أهل المدينة ከመዲናም ባለቤቶች ከመዲና ነዋሪዎችም ሙናፊቆች አሉ ومن أهل المدينة منافقون ነው እዛ መጀመሪያው ላይ ስለተዘከረ ምን ተደርጎ እዚህኛው ላይ ተጠሉ مردوا على النفاق مردوا ማለት እንግዲህ መሪኑ ወደሪቡ على النفاق በዚህ በኒፋቅ በሚባለው በሽታ ላይ የሰለጠኑ የሆኑ እንዴት እንደሚጠቀሙት የሚያውቁ ማለት ነው መረዱ ደሪቡ ወመሪኑ ተመሩን ያላቸው በጣም የሰለጠኑ ሙናፊቆች ከናንተ ዙሪያ ባሉ አዕራቦችም ውስጥ አሉ መዲናም ውስጥ አሉ መረዱ በኒፋቃቸው ላይ የቀጠሉ استمሩ አይ لم يتوبوا كما تاب عنه غيرهم ከኒፋቅኩም ምን ያደርጋሉ የተወበቱ አሉ እንደናሙናም ጠቅሰናል እነዚህ ግን በዛው ላይ የቀጠሉ مردوا على النفاق ازدادوا على النفاق በዛው በኒፋቃቸው ላይ የጨመሩ
አሉባቸው لا تعلمهم المخاطب رسول الله صلى الله عليه وسلم አንተም ማታውቃቸው የሆኑ نحن نعلمهم እኛ ምናውቃቸው የሆኑ አሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል سنعذبهم مرتين ሁለት ጊዜ እንቀጣቸዋለን አለ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሙሰናው አው ተስኒያው መቅሱር ነው ከተባለ مرتين ማለት ሁለት ጊዜ ወይም مرتين ማለት በጣም ሙዳዓፍ የሆነ ቅጣት እንቀጣቸዋለን ثم ارجع البصر كرتين لبيك اللهم لبيك نزل ላይ እኮ ተስኒያው ምን አይደለም ብለናል አለ መቅሱድ አይደለም እዚህም ላይ مرتين ማለት عذابا مكررا ومضاعفا ማለት ነው ከባድ ቅጣት እንቀጣቸዋለን ማለት ነው የተፈለገው አሉ ሁለት ተስኒያ ተሽቷል ከተባለ የትና የቱ ነው ብዙ አቋሎች ያመጡና አሁንም ኢብኑ ጀሪር አላህ مرتين ብሎናል ተዕይኑን ዝም ብለን እንተዋዋለን አሉ ዲ مرتين ማለት ያጀባው አንዳንዶቹ በዱንያ ይፈضحሉ ሎም ኹጥባ ላይ ይፈضحዋቸዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ በኋላ አዛብ القبر ይገቡና ይቀጣሉ مرتين ማለት ይሄ ነው ብለው ሌሎችም የሚያመጡት አለ ያንን እንግዲህ ለማለት ይሄ ነው مرتين ይሄኛው ነው አንደኛው ይሄኛው ለማለት ነስ من النبي صلى الله عليه وسلم ወይ ከቁርአን ወይ ከሐዲስ ያስፈልጋል እሱስ ከሌለ ድረስ ሁለት ጊዜ እንደሚቀጡ አስብተን እናልፋለን ይላሉ ተፍሲሩ ካላችሁ ታያላችሁ ثم يردون ከዛ በኋላ ይመለሳሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala الى عذاب عظيم ከባድ ወደሆነ ቅጣት ይመለሳሉ وهو عذاب جهنم መጨረሻቸው እንግዲህ الدرك الاسفل من النار ولن تجد له نصيرا ነው ወደዛ ይመለሳሉ واخرون ሌሎችም አሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala اعترفوا بذنوبهم በወንጀሎቻቸው ያመኑ اعتراف ማለት ኢቅራር ማለት ነው የለፈለፉ ይላሉ እንግዲህ አቀረን ለፈለፈ ብለው አልሙሂም መለፍለፉ ሸርጥ አይደለም ወንጀለኛ መሆኑን ምን ያለ ማለት ነው ያመነ በወንጀሎቻቸው ያመኑ አሉ እነሱ خلطوا ያቀላቀሉ የደባለቁ ያደባለቁ ብለው የሚፈስሩ አሉ عملا صالحا መልካምን ስራ واخر ሌላን ደግሞ سيئة መጥፎ የሆነን ስራ ያቀላቀሉ አሉ عسى الله أن يتوب عليهم الله ثبت ብለው ነው የሚፈስሩት እንግዲህ عسى من الله ምንድናት ነው የሚሉት ዋጂባ الله ثبت በእነሱ ላይ መመለስን እንግዲህ ተውበት ይወፍቃቸዋል ሲተውበቱም ተውበታቸውን ይቀበላቸዋል إن الله غفور رحيم الله سبحانه وتعالى ማሪና አዛኝ የሆነ ጌታ ስለሆነ ይምራቸዋል ያዝንላቸዋል እነዚህም ተዒል ላይ ብዙ አቋሎች አመጡ المهم እኛ ምንለው ብዙ ጊዜ لفظ القرآن ምን አድርገን ነው የምንፈስረው አምን ማንኛውም የአላህ ባሪያ ሙእሚን خير ሰርቷል መጥፎ ሰርቷል በወንጀሉ አምኖ اعتراف ካደረገ አላህ Subhanahu Wa Ta'ala ተውበት ሊወፍቀውና ተውበቱን ተቀበሎ ሊምረው جائز ነው እንደ ሰበብ ንዙል እንግዲህ ከተቡክ የቀሩ ሙናፊቆች ሳይሆኑ ሷሃቦች ነበሩ ይላሉ ከነዛ ከሶስቱ እኮ ሌላ ነው የታወቁት በታሪክ እነዛ ሶስቱ في الصحيحين አለ ቂሳቸው የከዓብ ኢብኑ ማሊክ ሂላል ኢብኑ ኡመያ ሙራረት ኢብኑ ረቢዕ የነሱ في الصحيح አለ ነው ቂሳቸው ሌሎችም የቀሩ ነበሩ እንግዲህ على رأسهم ابو لبابة ابن المنذر يا ዛበኑ ቁረይዛ ላይ ቂሳውን ምን አድርገናል አሳልፈናል እንደውም በሱ ብቻ ነው የሚሉ ቀውሎች እዚህም አያ ላይ ይመጣል ማአና الآية بلفظ الجمع واخرون اعترفوا ይያለ አንዳንድ ዑለማዎች ምን አሉ አቡ ሉባባ ነው እንዴት ብሎ ያሰዳል ያፈባ ዑሙማን የቀሩ አሉ አደዳቸው ላይ ይለያያሉ
እንግዲህ ነገ ዛሬ እያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከተቡክ ተመለሱ مع الصحابه እዛ ላይ እንግዲህ በውሸት ኢዕቲዛር አናቀርብም እንደ ሙናፊቆች ብለው ወንጀላቸውን ምን አረጉ አመኑ እንግዲህ خلطوا عملا صالحا ማለት ከተቡክ በፊት ያሉ ዘመቻዎችን ተሳትፈዋል ነፈቃውን ሁሉን ምን አርገዋል ተሳትፎ ስለነበረ خلطوا عملا صالحا ማለት እሱ ነው واخر سيئا تخلفهم عن تبوك እሱን አቀላቀሉና እንግዲህ እኛ ወንጀለኞች ነን ብለው بسوار المسجد ነፍሶቻቸውን አሰሩ ይላሉ አህሉ ተፍሲር ቁጥራቸውን 7 የሚያረጓቸውም አሉ 8 የሚያረጓቸውም አሉ 6ም የሚያረጓቸው አሉ እና ረሱሉ እንጂ አለይሂ ሰላቱ ወሰለም አይፈቱንም ሌላ ፈታለሁ ቢል እሺ ብለና እንፈታም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማለፊያ እንግዲህ ሊያሰግዱ ሲገቡ መስጂዱ እዛ ማለፊያቸው ላይ ስለነበሩ ጠየቁ ማባሉ ሃኡላ እነዚህማ እንደዚህ ብለው ራሳቸውን አስረው ነው ለሶላት ለምን እንጂ የምትፈቱን ለመጨረሻው መፍታት ረሱሉ እንጂ አይፈቱንም ብለው እንደዚህ ብለው ነው ሲሏቸው እኔማ አልፈታቸውም አላህ በእነሱ ሁክሙን ካላወረደ አሉ ይሄ ሲወርድ እንግዲህ ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈቷቸው ይላሉ በኋላ እንግዲህ ከዚህ ከገዝወት ተቡክ እንድንቀር ያደረገን ንብረቶቻችን ናቸው ንብረቶቻችንን በአጠቃላይ ለርሰው አስረክበዋል ሰው እንደሚመለከተው ያርጉ ብለው ሲያመጡ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁክም ስላልወረደባቸው እንዴት ላርግ ሲሉ ይሄ አሁን የሚቀጥለው አያ ምን የሚል አያ ነው አጀባ እሱ ወረደ ይላሉ በእነሱ ኻስ ነው የሚሉ ሰዎች እና የገንዘቦቻቸውን 1/3 እየተቀበሉ 2/3ኛውን እየመለሱ ምን አረጋቸው ሸኛቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አየን ካነ الامر እንግዲህ ከገንዘቤ በአጠቃላይ ወጣለሁ ብሎ እኮ ነበር ከአብ ኢብኑ ማሊክ ብዙ ሐዲሶች ቀርተናል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አምሲክ عليك بعض مالك فهو خير لك قالت نصيبي من خيبر እሱን ምን አርጋለሁ አለ አስቀርቻለሁ خذ يا زلال الله سبحانه وتعالى من اموالهم ከንብረቶቻቸው እንግዲህ ኻስ ነው ካልን አሁን ያልናቸው ወዳልናቸው ሰዎች ወደነሱ ሊመለስ ነው ضمير واخرون اعترفوا ላለው العبره بعموم الالفاظ ነው ከሙስሊሞች እንግዲህ ንብረቶች ያዝ صدقه زكاه ያዝ تطهرهم وتزكيهم بها በዛች በሶደቃ እምታጥራራቸው ስትሆን እንግዲህ ከኹዝ ፋዒል حال ነው ከተባለ እምታጥራራቸው ስትሆን تطهرهم አንተ ማለት ነው المخاطب هو رسول الله صلى الله عليه وسلم ወይ تطهرهم من نعت الصدقه ነው ያቺ ሶደቃ እምታጥራራቸው የሆነች እንግዲህ ሶደቃ ለሶደቃ ጋር ካያያዝናት ነኪራናት حال መሆን አይችልም تطهرهم የሚሆነው ምንድነው صدقه مطهره لهم እንደተባለ ነው ሲፋት ነው የሚሆን وتزكيهم بها በዛች በሶደቃ አሁንም የምታጥራራቸው የምታጸዳቸው ስትሆን وصلي عليهم ለነሱ ዱዓ አድርግላቸው ان صلاتك سكن لهم አንተ ለነሱ ዱዓ ማድረግህ استغفار ማድረግህ ለነሱ ዝነትና እርካታ ነው والله سميع عليم الله سبحانه وتعالى ሰሚና አዋቂ ጌታ ነው በማለት ይናገራል እና ሶደቃ ይዞ ሲመጣ ሰውየው في الصحيح እንዳልነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላሉ اللهم صل على آل فلان የعبد الله بن ابي اوفى حديث እኮ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰውየው ዘካውን ይዞላቸው ሲመጣ እንደዚህ ያረጉ ዱዓ ያረጉ ነበር የኔ አባቴ ይዞ ሲመጣ اللهم صل على آل ابي اوفى ብለው ዱዓ አርገውልናል ይላል عبد الله بن ابي اوفى الاسلمي رضي الله عنه اخر من مات من الصحابه بالكوفه ያልነው ሰውይ ስለዚህ እሳቸውንም የተካ
ዘካ ሰውየው ይዞ ተመጣ ያሸበው ዝም ብለህ ተቀበለህ ዝም አይባል ምን ታረግለታለህ ናም ዱዓ ይደረግለታል እኮ ተንሽጥ على الاعمال الصالحه كون ሰውየውን እንግዲህ ዱዓ ስታረግለት ምን ስታረግለት ለከርሞም እንደገና ምን ይላል ከቀዳሚዎቹ ይሆናል የጌታ የአላህ Subhanahu Wa Ta'ala ተሽሪዕ ስለሆነ እና እኛ ቅራአችን አሁንም ኢነ ሶላተከ بإفراد كونه من قرأ إيه المفرد المضاف من لنا من له يوم إن صلواتك مقرون من وراء له إلى له لا يدقمه تنش صلاتك كمله أخص سلميون بمفرد مقرات إنه مودع إلى له ابن جرير رحمه الله كده يا شباب جمع التصحيح جمع المذكر السالم إن جمع المؤنث السالم معناته لكلا ነው የሚሉት የሚመሩት በመንድላይ ነው ይላሉ እና እነ صلواتك ከተባለ እንደዛ ስለሚሆን صلاتك ሚለው مفرد من صيغ العموم ስለሚሆን ይሄ طيب ይላሉ ኪታቡ አለ ታያላችሁ ونعود الى تفسير الشيخ رحمه الله قول الله تعالى الاعراب اشد كفرا ونفاقا الى اخر الايات يقول تعالى الأعراب وهم سكان البادية والبراري كده مفرد لاي يا مشددة كالج تجمع يا ايتون مشدد يچالال من ማድረግ ይቻላል እንደነ ኩርሲ አሁን ይሄ በሪያ ማለት ነው በራሪ የበሪያ ጀምዕ ነው ስለዚህ طيب والبراري والبراري ሁለቱም ይቻላል እንግዲህ እዛ በየሷሐሪው በየሜዳው እና ባዲያ የሚኖሩ ሰዎች እነሱ አራብ ይባላሉ أشد كفرا ونفاقا من الحاضرة هم سكان المدن والأمصار الذين فيهم كفر ونفاق حاضرة هنا كفرنا نفاق كان بينورباቸው الأعراب أشد كفرا ونفاقا ينالو من الحاضرة وذلك يونبت لأسباب كثيرة لبزو مكناياتوች ነው አሉ أشد كفرا ونفاقا يهونوا الأعراب منها أنهم بعيدون عن معرفة الشرائع الدينية والأعمال والأحكام ናቸው አያውቁም ህግጋቶችን የዲን ዙሪያ የሥራዎችን ህግጋቶች አህካሞችን ከማወቅ የራቁ ስለሆኑ فهم أحرى وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله من أصول الإيمان وأحكام الأوامر والنواهي حدود ما أنزل الله على رسوله تفسروا كإيمان مسارتوچم بيان أحكام الأوامر والنواهي السنم بالماوك يتقبناتشو بخلاف الحاضرة سكان المدن والأمصار والنسو قلباج فإنهم أقربوا لأن يعلموا حدود ما أنزل الله على رسوله فيحدث لهم بسبب هذا العلم فما وقعتشو سبب يجني الله تعالى تصورات حسنة وإرادات للخير እንግዲህ ጥሩ የሆኑ ነገሮችን ሲቀርጹ ውብ የሆነ መቅረጽ ይገኝላቸዋል كذلك خيرንም ፍላጎት ይገኝላቸዋል الذي يعلمون ما لا يكون في البادية الذي على بإفراد على كل الأحوال النسخ متفقة على هذا وفيهم أي في الحاضرة في سكان البادية المدن والأمصار من لطافة الطبع والانقياد للدائم ليس في البادية እንግዲህ طبعቸው ቀጠን ያለ ከመሆን وكذلك لحق እንግዲህ እጅ ከመስጠት أهل البادية ዘንድ የሌለ አላቸው ለነሱ ነዛ እንግዲህ ጁፋቱን ቁሳ እንደዛ ኮናቸው طيب ويجالسون أهل الإيمان ويخالطونهم أكثر من أهل البادية الإيمان ባለቤቶች እንግዲህ ከأهل البادية የበለጠ أهل المدن والأمصار ናቸው የሚቀማመጡት فلذلك كانوا أحرى للخير من أهل البادية خير የሚገባቸው እንግዲህ أهل الحضرة የሆኑት ለዛ ነው أهل الحضر وإن كان في البادية والحضرة كفار ومنافقون ሁለቱም ቦታዎች እንኳን ሁሉም ቡድኖች ቢኖሩ
ففي البادية أشد وأغلظ مما في الحاضرة سنساسر شداونا غلظاو مጨምረው عند أهل البادية እንጂ عند أهل المدن አይደለም እንደዛ ኮነ ሰው ይሄ ኻሊድ ابن سوحان የሚሉ ሰውየው እኮ ሰሞኑን ቀርተናል ሆነ ኪታብ ላይ ያጀባ ኻሊድ ابن سوحان የሆነ ሰውዬ ያጀባ ነስራኒ ነበርኩኝ ሰለምኩኝ እና ከዛ ጂሃድ ማድረግ ፈልግ ነበር ሐጅ ወጅቦብኝ አየው እና ሐጅ ጠየቅኩኝና ቂራን አድርጌ ኢህራም አደረኩ ዑመር ቂሷ ሸባብ ከሰሞኑን ማን ኪታብ ላይ ነው የቀራነው ነሳኢ ነው ኢብኑ ማጃህ نعم የተቀራበት አለ ለምን እዛ ላይ እንግዲህ አንደኛው ሰውዬ ይሄን ሰውዬ ከኮነኑ ሰውዬ ኻሊድ ኢብኑ ሱሐን ዘይድ ኢብኑ ሱሐን ይባላል ብለና እና ይሄ ሰውዬ እጁ من الطرائف ነው ግራጁ ቆራጣ ነበረች ይባላል ይሄ ነሐወንድ የሚባለው ዘመቻ ላይ ሲሳተፍ ማን ቆርጦት ነው ኩፋሮች ቆርጠውት እና ካና يحدث الناس ሰዎችን ሰብስቦ ዘይድ ኢብኑ ሱሐን ሐዲስ ሲናገር ካና በይነهم አዕራቢይ ለጣይፍ ከሚያመጡት ነው ያሸባ ይሄ ዘይድ ሲናገር ሐዲስ ሲነግረው በጣም ይገርማል ይሄ ሰውዬ ማሻአላህ ዒልሙ ምናምን ይያለ ይደነቃል ደስ ይለዋል እጁን ደግሞ እጁን ተቆርጧል ሰውዬው እኮ ተሰርቆ ተቆርጦ ነው ብሎ እየጠረጠረ ነው አዕራቢ እና በኋላ ላይ ምን አለው አዕራቢዩ حديثك إن حديثك لا يعجبني وإن يدك لا تريبني አዕራቢዎች እንደዛ ናቸው ያጀባ እሱ እንግዲህ የሚገባው መስሎት إنها الشمال አለው ዘይድ ኢብኑ ሱሐን ለዛ ለአዕራቢዩ ምን ታስጠረጥራለህ ግራጀ ኮናት ምን ማለት ፈልጎ ነው እሱ እንግዲህ አህካምን የሚያቅ መስሎት የሚቆረጠው እኮ ምንድነው ያሸባብ የመጀመሪያ ጊዜ ቀኝ ነበር إنها الشمال ሲለው لا أدري تقطع الشمال أم اليمين زيد بن سوحان من قالوا لذا سويه استدل عليه هذه الأعراب أشد كفرا ونفاقا وأجدروا أن لا يعلموا حدود ما أنزل الله على رسوله قال الزاب من أهل الحاضرة بيونكو إنها الشمال سلو مجمرة ما يترترم كترترم إنها الشمال سلو من النبر كان يفهم لأنه يفهم السنة يفهم الشرائع سلزا هون يهنجدي قرآن يهننه ميلان أهون دقمو من العجيب حتى أهل الحاضرة الآن لا يعرفوا شيئا لذا كنا جبوا بس لمنا شبتو تنقصوا هنو كان يبلي يالا تأييكو مياكو نقر يل لمن لا علمك ما يستطم سو أهون عبادة يتدرقوا كهلو مالنا يا شباب شئنا أم أبين ناس متنافس ميونت بمن دنو بالماء مال نك نقر لا يهدو ورفع وقبه اسكميقرأ درش تقوم في الحلقات العلمية هي لم كفتنه بعده ما يفلقوه لمن الناس أعرضت عن الدين عن العلوم سايب ما مركو إلا ما العلم بمن دنهم يمتاو العلم بالتعلم نواصل ومن ذلك أن الأعراب أحرصوا على الأموال وأشحوا فيها أحرصهم أشح من قديم من الناتشو أفعل التفضيل قدي كيقدر سوتش يكون دزاناتشو يا شباب بتاعهم ገንዘባቸው እንጂ ቁጥጥር አድርገው በጣም አርቀው ነው የሚይዙት የሆነ ነገር ለመግዛት እንኳን ብዙ ሰዓት እኮ ይፈጅባቸዋል ያ شباب ያንን ቋጠሮ ምናምኑን ምን ለማድረግ ለመፍታት ይሄ ከተሜ ያው በባጢልም ያወጣል እዙ ኋላ ኪሱ እኮ ነው የሚያውቁ ብዙ ያደረገው አሁን ደግሞ ሌላ ማያጃ መጥቷል عموما ومن ذلك أن الأعراب أحرصوا على الأموال وأشحوا فيها فمنهم من يتخذ ما ينفق من الزكاة والنفقة في سبيل الله وغير ذلك مغرما أجانوا ملوت انجدي مغرم أن يراها خسارة ونقصا معنى المراد مكسرنا جنزب انجدي مقدل أرقونهم آيات ولا يحتسب فيها ثواب أجرك الله سبحانه وتعالى أي فلقيم ولا يريد بها وجه الله
تفسيرنا ولا يكاد يؤديها إلا كرها ካልተገደደ በስተቀር ገንዘቡን ሊያወጣ አይቀርብም ويتربص بكم الدوائر أي من عداوتهم للمؤمنين وبغضهم لهم عداوتهم የሚለው ዶሚር እንግዲህ ወደ አራብ ነው የሚመለሰው بغضهم የሚለው ወደ እነሱ لهم للمؤمنين أنهم أي الأعراب يودون وينتظرون فيهم أي في المؤمنين دوائر الدهر يدهرن አደጋዎች ዘዋሪ መጥፎ ዘዋሪዎች وفجائع الزمان ጊዜ እንግዲህ በሱ የሚመጡትን እንግዲህ فاجعة مصيبة مكره وهذا سينعكس عليهم فعليهم دائرة السوء እንግዲህ خبرም ነው ብንል خبر الله صادق في أعلى درجات الصدق كونه بلنا الأعلى مراتب الصدق كلام الله سبحانه وتعالى دعاءهم كونه يترجم أما المؤمنون فلهم الدائرة الحسنة على أعدائهم ولهم العقبة الحسنة والعاقبة للمتقين سلونا يا مارتشي مጨረሻ ለነሱ በጥላቶቻቸው ላይም ዳኢራ ሐሰና የሚሰጣቸው ለሙእሚኖች እንጂ ለነዛ አይደለም والله سميع عليم يعلم نيات العباد وما صدرت منه الأعمال من إخلاص وغيره يهنين ሁሉ ያውቃል ይጀዛል وليس الأعراب كلهم مذمومين بل منهم من يؤمن بالله واليوم الآخر فيسلم بذلك أي بإيمانه بالله واليوم الآخر من الكفر والنفاق ويعمل بمقتضى الإيمان ويتخذ ما ينفق قربات عند الله أن يحتسب نفقته سيسات ويقصد بها وجه الله تعالى والقرب منه ويجعلها وسيلة لصلوات الرسول እንግዲህ ምን ቀደሩ ይሄ ሰውዬ ويجعلها وسيلة لصلوات الرسول ለረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም የሳቸውን ዱዓ ለማግኘት መዳረሻ ያረጋታል ሰደቃ መስጠቱን እንግዲህ ኢህቲሳብ ابتغاء وجه الله አርጎም ሲያበቃ ረሱሉንም አለይሂ ሰላቱ ወሰላም ዱዓ እንዲያረጉልኝ استغفار እንዲያረጉልኝ ምክንያት ይሆነኛል የነፈቃ ብሎ ይሄንንም ያረጋል ألا إنها قربة لهم تقربهم إلى الله وتنمي أموالهم وتحل فيها البركة على تقديرين إنها انقدي متملسوا ወደ ሁለቱ ነው ብለናል ወደ አላህ ታቃርባቸዋለች ገንዘቦቻቸው እንዲበዛ ይሆናል የዘካውን ሲያወጡ وكذلك وتحل ማለት ታሰፍራለች فيها البركة ነፈቃ ማድረጋቸው ከገንዘባቸው ያ የቀረው ገንዘባቸው ሙባረክ እንዲሆን ሰበብ ናት ማነቀሶ ምንድነው የሚለው ሐዲሱ እንደሚለው في مسلم وغيره سيدخلهم الله في رحمته أي في جملة عباده الصالحين إنه غفور رحيم فيغفر السيئات العظيمة لمن تاب إليه ويعم عباده برحمته التي وسعت كل شيء ويخص عباده المؤمنين برحمة يوفقهم فيها إلى الخيرات ويحميهم فيها من المخالفات يحميهم مالت يحفظهم ويجزل لهم فيها أنواع المثوبات የثوابنا አይነቶች እንግዲህ ያበዛላቸዋል አንድ በ10 በ70 በ700 الى ضعف كثير على سبيل الاخلاص وفي هذه الآية دليل على أن الأعراب كأهل الحاضرة منهم الممدوح ومنهم المذموم فلم يذمهم الله على مجرد تعربهم وباديتهم وتبديهم مالتهم يتشالل يا شباب እንግዲህ بادية مصدر ሊሆን ይችላል على وزن اسم الفاعل اسم ነው بادية ማለት ገጠር ማለት ነው በዱ على مجرد تعربهم وتبديهم تبديم እኮ يا شباب سكون او سكن في البادية تبدي የሚባል كتاب ሆነ ኡሱሎች ላይ ተርጀማ ቀርተናል ተበድ طيب በዛ ብቻ አዕራቦች በመሆናቸውና በዱ በመኖራቸው ብቻ አላህ Subhanahu Wa Ta'ala አላነወራቸውም انما ذمهم على ترك اوامر الله وانهم في مظنة ذلك يا الله اوامر በመታው يا الله اوامرን በመታው በሚያስጠረጥር ቦታ ነው ያሉትና
ኢራድ ያረጋሉ በሚል እንጂ አዕራቦች መሆናቸው ብቻ አላህ ስለ አላነወራቸው ከነሱ እንደ አህሉል ሐዲራ አህለል ኸይርም አለ ከነሱ አህለል ሸርም አለ ومن أن الكفر والنفاق يزيد وينقص ويغلظ ويخف بحسب الأحوال بالكفر والنفاق እንደዚህም ይሆን ከሆነ الإيمان من ይሆናል ጨምራል ይቀንሳል ومنها فضيلة العلم وأن فاقده أقرب إلى الشر ممن يعرفه كما نرداو كاونو آياتوش ደግሞ فضيلة العلم የዕልም ትሩፋት ደረጃ علمن ያጣ ወደ ሸር አቅረብ እንደሆነ ምን እንረዳለን علمን ከሚያቅ لأن الله ذم الأعراب وأخبر أنهم أشد كفرا ونفاقا وذكر السبب الموجب لذلك يعني كارقبوها لا إني أثبت مكناية ذكرها وأنهم أجدروا أن لا يعلموا حدود ما أنزل الله على رسوله سببه هذا ومنها أن العلم النافع الذي هو أنفع العلوم معرفة حدود ما أنزل الله على رسوله من أصول الدين وفروعه كمعرفة حدود الإيمان والإسلام والإحسان والتقوى والفلاح والطاعة والبر والصلة والإحسان والكفر والنفاق والفسوق والعصيان والزنا والخمر والربا ونحو ذلك إهنهن هلون قديها الله شرائع ماوك السنو أفضل العلوم فإن في معرفتها أفضل ونبت مكنايت فآية قديها تعليلية هنا لأن في معرفة نهنعون يتزرزروا النقر بماوك يتمكن من فعلها إن كانت مأمورا بها قديها بتتاززوا نقر كهونا كالاوك اندي تارجت تتاززال تسرال نسن بماوك من المأمورات كهونج لمسرات مجهال ستاوك أو تركها إن كانت محظورة يتكلكلوا كونوا دقموا كما تاو تمجهال لهنا بماوك اهلتتاو من مجه ستاوك اسلوهنا إن الزهناون يتبالوا حدود وجمعوكنا أفضل العلوم ومن الأمر بها أو النهي عنها نقول مأموراتهم كونج أنت آمر بالمعروف كونك ماوك إكادمالنو ساتاوك إن تارجه تازال كذلك ناهي عن المنكر لموهن مكفلك ما سلمي قدم لزانو أفضل يتبالو ومنها أنه ينبغي للمؤمن أن يؤدي ما عليه من الحقوق منشرح الصدر مطمئن النفس من يتخذ ما ينفق مغرما نكيالا مؤمن ميقابا يتعزز كون تزاز ستفسم قلبه سفا بلو ترقاكته دسياله نو مسرات يعلب ويحرص أن تكون مغنما ولا تكون مغرما የምትሰራው ተካሊፍህ እንግዲህ ገኒማ ትርፍ የምታገኝበት የሚነባበርልህ እንዲሆን እንደ እንደመላቀቅ እንዳይሆንብህ መጓጓትም ይገባሃል ማለትን እንረዳለን وقوله والسابقون الأولون إلى آخر الآية السابقون هم الذين سبقوا هذه الأمة وبدروها إلى الإيمان والهجرة والجهاد وإقامة دين الله من المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون الآيات سوف تأتي في الحشر إن شاء الله قد يزيج آية لا يا شباب مهاجر وجه جمع لهم الهجرة والنصرة وينصرون الله كويالا سلزي سنصاروا بين المهاجرين والأنصار بلا يجمعنا ناتشو لنا المهاجرون أفضل بلا شك انقدي مجموع بمجموع سنة نصار مالتنا من أفراد الأنصار أفراد بأفراد كونه كأنصارة مبلت نورال من بعد المهاجرين لكن جماعة مقابل جماعة المهاجرون أفضل ليلوش بزو سببوش منوراتشو قار وانا يتكسوا يا شباب لأن المهاجرين جمعوا بين الهجرة والنصرة والأنصار عند سماتشو من دناتشو يا شباب لم يهاجروا هم طيب ومن الأنصار الذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون للنكنوا والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم كما سوف يأتي إن شاء الله في الحشر نزهناتشو والذين اتبعوهم بإحسان
سيفسروا لهم بإحسان بالاعتقادات والأقوال والأعمال እንግዲህ ኢህሳን የሚለው ከእምነቶችም ከአባባሎችም ከስራዎች فهؤلاء هم الذين سلموا من الذم كذم እንግዲህ ነጋያ ሰላማዊ ሆነው وحصل لهم نهاية المدح وأفضل الكرامات من الله የመድህ እንግዲህ ዋናው መጨረሻውና የከራማት أفضل በላጩ የተገኘላቸው ከአላህ እነሱ ናቸው يا من دينه رضي الله عنه ورضاه تعالى أكبر من نعيم الجنة أكبر نعيم الجنة أكبر من نعيم الجنة ورضوان من الله أكبر كرتنا للجوه سرالة ورضوا عنه أعد لهم جنات تجري تحتها الأنهار الجارية التي الأنهار لا لو صفتنا الجارية تساق إلى سقي الجنان والحدائق الزاهية ميامر مالتنا الزاهرة ياونو وبيونو أبا يهون والرياض الناظرة رياض شفي روضة جمعنا ورياض قديم لأجل كسر الراء أصل روضاك واوين رياض رياض من هنا لا شباب ككسرة ودواء أي كبدم لذات بلو جمع لا من تدرجت واويتو يا طيب الناظرة ميان تباركم ميامرو يهونو النسون مياتتو أنهاروت خالدين فيها أبدا لا يبغون عنها حولا ولا يطلبون منها بدلا أي فلقوا منه لمن كتبال لأنهم مهما تمنوه أدركوه ومهما أرادوه وجدوه فيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون طيب يقول لنا قال يلا አሁን እኮ ሰዎች ትንሽ እንኳን የዱንያ ኒዕማ ቢኖራቸው ያሸባል ቀጭ ሲል ይሞታሉ ሁሉ ይፈል الحسن البصري እንዳሉት ይህን ዱንያችሁን አምራችሁ ያኛው ስላخرባችሁት ከአማሩ ወደ خرابу መሄድ ምን አታረጉም አሉ አትወዱም ሻሂዳችን ያሸባብ እንግዲህ ሰዎች እዚህ ዱንያ ላይ እንኳን ያላቸው ሰዎች ሞት አይፈልጉም የሌለውም ቢሆን እኮ ሞት የሚፈልግ የለም ነዒሙ ወልጀና من كل النواحي من دنو يتموالان اي كنس يفلكው ነገር አለ እዛ ላይ ደግሞ አንተ አትታመም ምንድን ቆሻሻ የለ ምን የለ አላህ من اهل الجنه ያርገ ጀነት ከገባ አለቀኩ ከዛ በኋላ خلاص የምትገባው ግን ብዙ امتحان ተደርጎ ነው አሸባብ ስድድት ተብሎ ለጀነት ብቃት ሲኖረን ነው ምንገባው ስለዚህ ለጀነት ያሸባብ ألا إن سلعة الله غالية ألا إن سلعة الله الجنة مسرات ياشهر لقال طيب ذلك الفوز العظيم الذي حصل لهم فيه كل محبوب للنفوس ولذة للأرواح وكل لذة ونعيم للقلوب وشهوة للأبدان واندفع عنهم كل محذور ሚጠነቀቁት የሚፈሩት በአጠቃላይ እንግዲህ ተከልቶላቸው ፈውዝ የሚባለው ይሄን ያሟላ ነው وقوله وممن حولكم من الأعراب منافقون إلى نهاية الآية يقول تعالى وممن حولكم من الأعراب منافقون ومن أهل المدينة أيضا منافقون مردوا على النفاق أي تمرنوا عليه مردوا بلو እንግዲህ በመዚዱ ፈሰሩት ያው معنى المراد ማለት ነው አለዛ مردوا مرينو ودريبو بلو يفسرالو ابن جرير الطبري رحمه الله እንግዲህ ثلاثي مفسر እና مفسر ምን መሆን አለበት ነው የሚሉት ይህ ሙጣቢቅ ይሆናል ፊዕሉ የምትፈስረው ፊዕል ላዚም ከሆነ በላዚም ፊዕል ነው የምትፈስረው ሙተዓዲ ከሆነ በሙተዓዲ ትፈስረዋለህ وكذلك مجرد كونه بمجرد مزيد فيه كونه بسو لكن لا مشاهده في الاصطلاح معنى المراد انه منناغرو بلوال سويو في مطلع كتابه تمرنوا عليه بين هلالين واستمروا وازدادوا فيه طغيانا لا تعلمهم باعيانهم እንግዲህ አታውቃቸውም كلي ብለህ አይን እኮ ያሸባብ ብዙ ማዓኒ ያላት ብለናል
ባይሆን ምን ለያቸው በጀምዕ ነው ብለና ታው በፊት እኮ ተብሏል ያጀባ እንግዲህ عين بمعنى شخص ከመጣች لا تجمع الا على افعال اعيان ነው የሚባል طيب باشخاصهم ነው فتعاقبهم او تعاملهم بمقتضى نفاقهم ልትቀጣቸውና بمقتضى نفاقهم معامله ልታረግ ዘንዳ شخصياتቸውን እንግዲህ አታውቃቸውም አለ አላህ Subhanahu Wa Ta'ala ያላወቀበትን ኢላ ሲነግሩን لما لله في ذلك من الحكمه الباهره እንግዲህ አላማ ሳወቁ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም حكمه باهره ስላለው نحن نعلمهم سنعذبهم مرتين يحتمل ብዙ ጊዜ እንግዲህ በضم ነው የሚያርርከው يحتمل ان التثنيه على بابها وان عذابهم عذاب في الدنيا وعذاب في الاخره እንግዲህ ሙሰና ከሆነ ይሄ ነው ብለን እንፈስራለን ሊሉ ነው እንደዚህ እንዳንል ደግሞ ወደፊት የሚመጣው ያስቸግራል طيب ثم يردون ምንድነው የሚለው طيب ስለዚህ እንግዲህ ተስኒያው على الحقيقه ሊሆን على بابي ይሆናል ሁለት ቅጣት ይቀጣሉ في نهايه السوره ይመጣልنا اولا يرون انهم يفتنون في كل عام مره او مرتين طيب الزام لا እንግዲህ የሚባለው ዝላይ የሚባለው ነው طيب ففي الدنيا ما ينالهم من الهم والغم والحزن ملما على بدل الغم والكراهه لما يصيب المؤمنين من الفتح والنصر ايه ነው በዱንያ وفي الاخره عذاب النار وبئس القرار አርገው እንግዲህ መረተይንን በዚህ ፈሰሩ ሳቸው ويحتمل ان المراد سنغلظ عليهم العذاب ونضاعفه عليهم ونكرره ስለዚህ ምን እንዳለው ቅድም እንደ استشهاد እንዳመጣ ነው في اوائل الملك من ይላል ثم ارجع البصر كرتين ዛላይ እኮ ያጀባ ሙፈሲሮች ተስኒያው ሐቂቃው አልተሻበተም የሚሉት ምን ስለሚል ነው ينقلب اليك البصر خاسئا وهو حسير በሁለት እይታ ብቻ ምን አይሆንም البصر አይደክ ስለዚህ የተፈለገው ምንድነው እድሜ ልክን ብታይ ደክማት መለሳለህ እንጂ እንከን في خلق السماوات አታገኝም ስለዚህ እዚህም ላይ سنعذبهم مرتين ተክራርና ተግሊዝ ተሽቶበት ሊሆን ተክፊር ተሽቶበትም ሊሆን ይመቻል ነው እንደውም እሱ መሆኑ አጀባብ ቅድም ካልነው ተካሊፍ ሁሉ ተከልፋት ምን ያረጋናል ስለሚያወጣን እሱ መሆኑ والله اعلم ይሻላል وقوله آخرون اعترفوا بذنوبهم إلى آخر الآيتين يقول تعالى وآخرون ممن بالمدينة ومن حولها مدينة كالتنا مدينة زوريا كالت ليلوش دقم علونا بل ومن سائر البلاد الإسلامية قد عمومية لكم اعترفوا بذنوبهم أي أقروا بها وندموا عليها وسعوا في التوبة منها والتطهر من أدرانها يدرن جمع قد أدران كسبب وأسباب وهي الأوساخ قد وسخ درن كذر هذا يمساسلون قد هالو معانياتهم من دنيانا متقاربات يهون خلطوا عملا صالحا وآخر سيئا ولا يكون العمل صالحا إلا إذا كان مع العبد أصل التوحيد والإيمان المخرج عن الكفر والشرك يدي لا أصل نعتارقوتنا وجمولاي ضم حركها لينا المخرج بالإيمان صفات بهن متشالة الذي هو شرط لكل عمل صالح فهؤلاء خلطوا الأعمال الصالحة بالأعمال السيئات من التجري تجرؤ من المال السنة وطروب لنا الصحيحة سلهنا همزة على بعض المحرمات والتقصير في بعض الواجبات مع الاعتراف بذلك والرجاء ومع الرجاء بأن يغفر الله لهم يعني قد على المنذن يارقون وصويهم يفسروا على العمومنا فهؤلاء عسى الله أن يتوب عليهم وتوبته على عبده نوعان يقول لكم على عبده وملوا على عباده ملال عباد ملال اللي ما يجب على قال ودفيت ميمتاو ጋር የሚስማማው እሱ ነው የኛ وتوبته على عبده نوعان الاول التوفيق للتوبه والثاني
قبولها بعد وقوعها منهم قدي منهم قام يسمعوا من يالونه يالنا جمعونه مفرد مضاف دقمو من سياغ منه كان بزام بابا لينيام يسمعوا يشلال لفظا المهم على عباده ملك الله السوء عن سبيهنا منا يا الله سبحانه وتعالى توبة على عباده أو على عبده له لا تكفل على أننا عندي توبت ميوفقهم السنة سكال وفقها يون ست توبتهم ميقبله السنة إن الله غفور رحيم أي وصفه المغفرة والرحمة اللتان لا يخلو مخلوق منهما يديك الله مغفرة عنك الله رحمة ما قال لي بعد أمهم بل لا بقاء للعالم العلوي والسفلي إلا بهما إلا بمغفرة الله ورحمته فلو يؤاخذ الله الناس بظلمهم ما ترك على ظهرها من دابة انقراه الله نعم استدلاله واضح وصريحنا للم آية متقالوا إن الله يمسك السماوات والأرض أن تزولا ولئن زالتا إن أمسكهما من أحد من بعده إنه كان حليما غفورا ودي بزناتنا ميزاتشو بلن بزبك كل مناسبة لك على كل الأحوال ولتنم آية متو أكلتاهما في فاطر إن شاء الله في أواخر فاطر أيما تعال طيب ومن مغفرته أن المسرفين على أنفسهم الذين فعلوا قطعوا أعمارهم بالأعمال السيئة ومروتشاتهم باتك على إنجلي يقرطوا مالت يجرسوا بمتفوسر إذا تابوا إليه وأنابوا ولو قبيل موتهم بأقل القليل فإنه يعفو عنهم ويتجاوز عن سيئاتهم فهذه الآية دالة إن نسخة دالة من بصيغة الماضي على أن المخلط المعترف النادم الذي لم يتب توبة نصوحا بايتوبة كان ينكارك أنه تحت الخوف والرجاء وهو إلى السلامة أقرب وأما المخلط الذي لم يعترف ولم يندم على ما مضى منه بل لا يزال مصرا على الذنوب فإنه يخاف عليه أشد الخوف عليه نائب الفاعل أرجو أشدا مصدر مؤكد لنوعه ما درجوا أفضل السنوية أشد نائب الفاعل أرجوتال مالت برفع حركوتال السم يتشالال لكن أولاه يعني ويرى قال تعالى لرسوله صلى الله عليه وسلم ومن قام مقامه ساتون متكان قد قال لنا آمرا له بما يطهر المؤمنين ويتمم إيمانهم خذ من أموالهم صدقة وهي الزكاة المفروضة تطهرهم وتزكيهم بها أي تطهرهم من الذنوب والأخلاق الرذيلة وتزكيهم أي تنميهم وتزيد في أخلاقهم الحسنة وأعمالهم الصالحة وتزيد في ثوابهم الدنيوي والأخروي وتنمي أموالهم فرق انجدي تطهرهم لا تزكيهم ضمنا فرق عشون ينقرون وصل عليهم أيدعو لهم أي للمؤمنين عموما وخصوصا عندما يدفعون إليك زكاة أموالهم إن صلاتك سكن لهم أي طمأنينة لقلوبهم واستبشار لهم والله سميع لدعائك سمع إجابة وقبول عليم بأحوال العباد ونياتهم فيجازي كل عامل بعمله وعلى قدر نيته فكان النبي صلى الله عليه وسلم يمتثل لأمر الله ويأمرهم بالصدقة ويبعث عماله لجبايتها أي لجلبها فإذا أتاه أحد بصدقته دعا له وبرك سبق تخرجه إلى الفعل يالونه نعم لزه ما يأخذ من الآيات نؤجله لدرسنا القادم إن شاء الله نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين